سورة لقمان۔ بسم الله الرحمن الرحيم۔ الف لام ميم۔ تلك آيات الكتاب الحكيم۔ هدى ورحمة للمحسنين۔ الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون۔ أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم، ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا. أولئك لهم عذاب مهين۔ وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِ آيَاتُنَا وَلَّىٰ مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنَيْهِ وَقْرًا فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ۔ إِنَّ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ لَهُمْ جَنَّاتُ النَّعِيمِ خَالِدِينَ فِيهَا وَعْدَ اللَّهِ حَقًّا وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ خَلَقَ السَّمَاوَاتِ بِغَيْرِ عَمَدٍ تَرَوْنَهَا وَأَلْقَىٰ فِي الْأَرْضِ رَوَاسِيَ أَن تَمِيدَ بِكُمْ وَأَلْقَىٰ فِي الْأَرْضِ رَوَاسِيَ أَن تَمِيدَ بِكُمْ وَبَثَّ فِيهَا مِن كُلِّ دَابَّةٍ وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً فَأَنبَتْنَا فِيهَا مِن كُلِّ زَوْجٍ كَرِيمٍ۔ هَٰذَا خَلْقُ اللَّهِ فَأَرُونِي مَاذَا خَلَقَ الَّذِينَ مِن دُونِهِ بَلِ الظَّالِمُونَ فِي ضَلَالٍ مُّبِينٍ۔ سورہ لقمان ماں مکہ ءَ نازل بوت و ایشی ءِ 34 آیات انت و چار رکوع۔ سورہ لقمان ءِ اولی رکوع ءِ ترجمہ۔ شروع کناں گوں نام ءَ اللہ ءِ، ہما کہ بے اندازہ مہربان، زبریں رحم کنوکے۔ اے خبر انت کتاب ءِ پر حکمتیں، سرسوج انت و مہربانی انت پہ نیکوکاران۔ ہما کہ قائم دارنت نماز ءَ و دینت زکات ءَ و آ انت پہ آخرت ءَ یقین داروک۔ آیان سرسوج گپتگ چہ وتی رب ءَ و ہما انت پہ وتی مراد ءَ رسوک۔ و لہتین ہما مردم انت کہ خریدار انت لیبے گپانی، تاکہ آ گمراہ بکننت چہ خدائے راہا، چہ نازانتی و بگرنت آیرا گون مسخرہ، پہ ہمایان عذاب انت رسوا کنوکین۔ وہدے کہ اشکنائینگ بیت آیرا مئے آیاتان، پشتا ترینیت گون غرورا، گوشی کہ آیرا نشکتی، گوشے کہ آئی ہر دوین گوش کر انت، گڑا مژدہ بدے آیرا دردناکین عذاب۔ بیشک ہما کسان کہ ایمان آرت و نیکین عملش کت، پہ ہمایان انت باغ نعمتانی پہ مدامگی، ماننت مہ ہماییا۔ اللہ قول انت برحق و ہما انت زبردست حکمتانی خدابند۔ پیدا کتنت آسمانان ابید چہ پاپیل کہ شما گندت آیرا، و ایر کتنتی زمین سرا کوہانا تاکہ مجکیت گون شما، و تالان کتی ما آئیا ہمک ڈولین جاناور۔ و نازل کت ما چہ آسمان آپا، پدا رودینت ما زمینا ہر ڈولین جفت جوانین۔ یہ کل خدائے پیدا کتگین انت، نون پیش بدارے منارا چے پیدا کتگ یہ دگران کہ آ ابید چہ آئیا انت ہچ نہ، بلکہ ناانصاف مہ گمراہی انت ظاہرین۔ وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ وَمَن يَشْكُرْ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ وَمَن كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ. وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأت بها الله إن الله لطيف خبير. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور. واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير. سورہ لقمان ءِ دومی رکوع ءِ ترجمہ۔ و البت ما دات لقمان ءَ دانائی کہ شکرا بگر اللہ ءِ، و کسے کہ شکر گروک بیت، گڈا آئی ءِ شکر ءِ سیت پہ ہمائی انت، و کسے ناشکری کت تو گڈا اللہ بے پرواہ انت، کلیں توسیپانی خدابند۔ و وہدے کہ گوشت لقمان گوں وتی چکا و آئی ءَ را سر و سوجی کت، اے منی چک، گوں خدا کسی ءَ شریک مکن، بے شک شرک مستریں ناانصافی یے۔ و ما کڈن کت انسان ءَ پہ آئی مات و پتان ءَ، ما لاپ ءَ چست کرت آئی ءَ را، آئی مات ءَ دمبرگے سرا دمبران ءَ، و گورانی سندگ انت من 2 سالان کہ حقا بمن منی و وتی مات و پتانی، آخر شمے واتری منی نیمگا انت۔ و اگن گون تو اڑ بکننت کہ تو شرک بکن گون من ہما چیزے کہ آ ترا را معلوم نہ انت، گڈا آیانی رندگیریا مکن و ہمراہیا بکن آیانی ماں دنیائے دستورے رویا، و رندگیری بکن راہا ہما کسے کہ آئی رجوع کت منی نیمگا، پدا منی نیمگ انت شمے گردینگ، گڈا من حال دیان شمارا شمے کتگین کاران۔ اے چک منی، اگن کتام چیزے ببیت برابر کنچتے دانگے، گڈا ببیت ماں یک ڈوکیا یا ماں آسمانانا یا ماں زمینا، حاضر کنت آئیا را خدا، بے شک اللہ چیرین چیزانی زانوک و خبردار انت۔ اے منی چک، قائم بدار نمازا و بفرما پہ کاران خوبین و منع بکن چہ کاران بدین و صبر بکن ہرچے کہ تئی سرا بکپیت۔ بے شک ہمش انت چہ ہمت کاران۔ و متاب وتی روا چہ مردمانی نیمگا و راہا مرو ماں زمینا ملانا، بے شک اللہ دوست نداریت ہر یک ناز کنوک و پہربندوکا۔ و درمیانی چالا بگر ماں وتی رفتارا و جہل بکن وتی دپے توارا۔ بے شک بدترین آوازانی البت آواز انت خرے۔ ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير. ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد اسْتَمْسَكَ بِالْعُرْوَةِ الْوُثْقَى وَإِلَى اللَّهِ عَاقِبَةُ الْأُمُورِ. وَمَنْ كَفَرَ فَلَا يَحْزُنكَ كُفْرُهُ إِلَيْنَا مَرْجِعُهُمْ فَنُنَبِّئُهُم بِمَا عَمِلُوا إِنَّ اللَّهَ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ. نُمَتِّعُهُمْ قَلِيلًا ثُمَّ نَضْطَرُّهُمْ إِلَى عَذَابٍ غَلِيظٍ. وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ قُلِ الْحَمْدُ لِلَّهِ بَلْ أَكْثَرُهُمْ لَا يَعْلَمُونَ. لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ إِنَّ اللَّهَ هُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ. وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ. مَا خَلْقُكُمْ وَلَا بَعْثُكُمْ إِلَّا كَنَفْسٍ وَاحِدَةٍ إِنَّ اللَّهَ سَمِيعٌ بَصِيرٌ. أَلَمْ تَرَ أَنَّ اللَّهَ يُولِجُ اللَّيْلَ فِي النَّهَارِ وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي إِلَى أَجَلٍ مُّسَمًّى وَأَنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ. ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ وَأَنَّ مَا يَدْعُونَ مِن دُونِهِ الْبَاطِلُ وَأَنَّ مَا يَدْعُونَ مِن دُونِهِ الْبَاطِلُ وَأَنَّ اللَّهَ هُوَ الْعَلِيُّ الْكَبِيرُ. سورہ لقمان ءِ سیمی رکوع ءِ ترجمہ۔ آیا شما نگندیت کہ اللہ پہ شما رامہ کتگ انت ہرچے کہ ماں آسمانان انت و آ چیزے کہ ماں زمینا انت و تمام کتنتی پہ شمے سرا وتی نعمتان ظاہرین و چیرین و لہتین چہ مردمان ہنچین انت کہ جیڑہ کننت خدائے باروا بے زانگ، ابید چہ دانشا و ابید چہ کتابا روشنین۔ و وہدے کہ گوشگ بیت آیانا رندگیری بکنیت چیزے کہ نازل کت خدا، گوشنت انہ، بلکیں ما رندگیری کنین ہما رہبندانی کہ آئی سرا مئے پت و پیرک بوتگ انت۔ آیا رندگیری کننت، اگرچہ شیطان دعوت دنت آیانا دوزخ عذاب نیمگا۔ و ہر کس بسپاریت وتی دیما خدائے نیمگا و آ ببیت یک محسن، گڈا بیشک دستی جتگ گون مضبوطین کڑیا و خدائے نیمگ انت کارانی عاقبت۔ و کسیا انکار کت تو ترا غمناک مکنت آئی انکار، مئے نیمگا انت آیانی واتری گڑا ما آیانا حال دئین چیزے کہ آیان عمل کتگ۔ بے شک خدا زانوک انت دلانی خبرا۔ بہر گرگ ءِ موہش دئین پہ کمین وہدا، پدا گون بزگی برین آیانا ترند و بزین عذاب ءِ نیمگا۔ و اگن تو جست بکنے آیانا، کئے انت کہ پیداگی کتنت آسمانان و زمینا؟ البت ضرور گوشنت، اللہ۔ تو بگوش، کل توصیف پہ خدا انت، بلے گیشتر چہ آیان نزاننت۔ خدائیگ انت ہرچے کہ ماں آسمانان و زمینا انت۔ بے شک خدا ہما انت بے نیاز، کل خوبیانی داروک۔ و اگر ہرچے کہ ماں زمینا انت چہ درختان ببنت قلم و دریا ببیت پہ آئی مس، یعنی سیاہی، چہ آئیا رند ببنت ہفت دریا، نون ہلاس نبنت خدائے خبر۔ بے شک خدا انت زبردست، حکمتانی خدابند۔ نہ انت شمئے پیدائش و شمئے مرگا پد زندگ بوگ، مگر پیدائش و مرگا پد زندگ بوگ یک جانے۔ بے شک اللہ ہر چیزا اشکنت و گندیت۔ آیا تو ندیت کہ اللہ داخل کنت شپا ماں روچا و داخل کنت روچا ماں شپا و رامگ کتگی روچ و ماہارا، ہر یکے روان انت تا مدتے نام گپتگین؟ و بے شک خدا خبردار انت بہ شمئے کتگین کاران۔ یہ پمشکا انت کہ خدا وت انت برحق و پمشکا ہر کسا توار جننت چہ آئیا ابید آ بے اصل انت و بے شک اللہ وت بلند مرتبہ و مزن قدر انت۔ أَلَمْ تَرَ أَنَّ الْفُلْكَ تَجْرِي فِي الْبَحْرِ بِنِعْمَةِ اللَّهِ لِيُرِيَكُم مِّنْ آيَاتِهِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِكُلِّ صَبَّارٍ شَكُورٍ. وَإِذَا غَشِيَهُم مَّوْجٌ كَالظُّلَلِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ فَمِنْهُم مُّقْتَصِدٌ وَمَا يَجْحَدُ بِآيَاتِنَا إِلَّا كُلُّ خَتَّارٍ كَفُورٍ. يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمْ وَاخْشَوْا يَوْمًا لَّا يَجْزِي وَالِدٌ عَن وَلَدِهِ وَلَا مَوْلُودٌ هُوَ جَازٍ عَن وَالِدِهِ شَيْئًا إِنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ فَلَا تَغُرَّنَّكُمُ الْحَيَاةُ الدُّنْيَا وَلَا يَغُرَّنَّكُم بِاللَّهِ الْغَرُورُ. إِنَّ اللَّهَ عِندَهُ عِلْمُ السَّاعَةِ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خَبِيرٌ. سورہ لقمان ءِ چارمی رکوع ءِ ترجمہ۔ آیا تو ندیت، بے شک بوجیگ روان بیت ماں دریا ءَ گوں خدائے مہربانی ءَ، تاکہ پیش بداریت شمارا چہ وتی نشانیان۔ بے شک ماں ایشی ءَ البت نشانی انت پہ ہمک صبر کنوک شکر گروک ءَ۔ و وہدے کہ پوشیت آیانی سرا موج مثل جمبر ءَ، توار کننت خدا را خالص کنان ءَ پہ آئی عبادت ءَ۔ گڈا وہدے کہ نجات داتی آیان ءَ پہ خشکی نیمگ ءَ، لہتین چہ آیان بنت درمیانی رفتارے و انکار نہ کنت مئے آیاتان ءَ مگر ہما کہ وتی قول پروشوک و ناشکر انت۔ اے مردمان، بترست چہ وتی رب ءَ و بترس چہ ہما روچ ءَ کہ کار نہ دنت پتے پہ وتی چکے بدل ءَ و نہ یک چکے کہ آ کار نہ دنت وتی پتے بدل ءَ چیزکے۔ خدائے وعدہ برحق انت، گڑا رد مدنت شمارا زندمانی دنیائے و فریب مدنت شمارا گوں خدائے نام ءَ دغا باز۔ بے شک خدائے گورا انت علم قیامت ءِ و نازل کنت ہور ءَ و زانت ہرچے کہ ہست انت ماں مات ءِ لاپ ءَ و نہ معلوم دار انت یک نفسے کہ باندا چے کنت و نہ زانت ہچ کسے کہ ماں کجام یک سرزمین ءَ مریت۔ بے شک خدا دانا و خبردار انت۔